اساں بے چینی نال اساں انتظار ہوندے کہ کہیں ویلے بھائی دی ویڈیو اپلوڈ تھیسی تاں اساں اوکوں ݙیکھوں۔ سئیں، میں اڄ پہلی دفعہ ایں بھائی کوں ملدا پئے، لیکن خوشی تھئی ہے ݙیکھو کہ اتنا ساکوں پیار محبت ݙیندے۔ ڈیڈی کرانے جو بارے نا کمنٹ لکھو۔ ہاں، لازمی ݙسیسو کہ اساں کیڑھے بابے۔ طالب بھائی فرام دبئی توں، تہاݙے شہر دے وچ جیڑھا نا اڄ اساں آئے ودے ہیں، آئی لو you تھی ڳیا تہاکوں وی تے نال تہاݙے شہر کوں وی، تے تک مس کریندے پئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں تہاݙا اپݨا ہوسٹ جامع عمران اور آپ دیکھ رہے ہیں YouTube channel Tahir official. Welcome back with another vlog. کیا حال ہے؟ امید کرتا ہوں آپ سارے خیریت سے ہوں گے۔ آج جو ہے نا ہمارا لانگ ٹور شروع ہو رہا ہے ابھی سے، کیونکہ ابھی ہم نکل رہے ہیں۔ بس بتائیں کیا، آپ کو ساتھ ساتھ چلتے جائیں۔ بالکل۔ ہم بھی انجوائے کریں گے، آپ کو بھی انجوائے کروائیں گے۔ لیکن ابھی گھر سے ہو کر آئے ہیں تو راستے میں ہمارے دوست جو تھے نا، دوستوں کو ہم نے ملنا تھا، ہاں۔ اور ہم ان کو ملنے کے لیے یہاں پر آئے ہیں۔ یہاں پر رکے ہیں، ٹھنڈا ونڈا پی کے ریفریش ہو کے ہم جا رہے ہیں۔ ویسے تعارف کروا دیں ہمارے یہ دوست ہیں جن سے ہم ملنے کے لیے آئے ہیں۔ اچھا سئیں، تعارف باور صاحب کرواؤ طاہر بھائی دا ولاگ دے وچ۔ طاہر، اچھا، میں تاں آپ اپݨا ناں انہیں دا تے ڄاݨدے۔ یار، اوبے، اوبے بھائی۔ صاحب، ماما یوسف گوہر صاحب، تے سرفراز امدانی صاحب، وسیب میݙا۔ اچھا۔ تے جام منیب صاحب تے ٻئے ساݙے نال محسن عباس بھائی، انہیں دے اساں دکان تے کھڑے ہیں۔ انہاں دے والد صاحب ہیں، انہاں دے بھائی ہیں۔ تے سارے دوست احباب کٹھے ہیں، بوتے والا۔ جی۔ بھائی جان، کیویں لڳدی ساݙیاں ویڈیو تہاکوں؟ ماشاءاللہ، ٻہوں مزہ آندا سی۔ اساں ریل دے وچ اساں تہاݙیاں مکمل کمپلیٹ ویڈیو ݙیہدے ہیں۔ مگر ریل دے تلے آندا ہو۔ کک تے۔ اساں بے چینی نال اساں انتظار ہوندے کہ کہیں ویلے بھائی دی ویڈیو اپلوڈ تھیسی تاں اساں اوکوں ݙیکھوں۔ سئیں، میں اڄ پہلی دفعہ ایں بھائی کوں ملدا پئے، لیکن خوشی تھئی ہے ݙیکھو کہ اتنا ساکوں پیار محبت ݙیندن۔ لو you تھی ڳیا بھائی جان، کمال محبتاں۔ میری ساری سنگت دا، جتنے سارے دا بہت بہت شکریہ سئیں۔ انشاءاللہ کل عیدی ہوسی نا، میں رابطہ کریساں جا کرنا۔ ہاں۔ ضرور سوہݨا، ضرور۔ ہݨ جیندے ناں دی سم ہووے نا، ہاں۔ سدھا نا، نمبر ناں ہوندا ݙسیندی ہے۔ نا، اساں ہݨ فی الوقت رکے سے راستے دے وچ، آئی لو جام پور سٹی۔ اور جام پور والے جو میرے دوست، میرے بھائی ہیں نا، سب کو سلام ہو گیا۔ اور آپ کے شہر میں ہم آج آئے ہوئے ہیں وزٹ کرنے کے لیے۔ کمال ہو گیا اور کمال کا سین ہے یار۔ تے سارے جیڑھے میرے یار ہیں نا، اپݨا اپݨا انجوائے کریندے پن۔ تے میں جیڑھا نا اپݨا یوٹیوب دا ولاگ بݨیندا ودا یار۔ او اپݨے تصویراں شصویراں۔ طالب بھائی فرام دبئی توں، تہاݙے شہر دے وچ جیڑھا نا اڄ اساں آئے ودے ہیں، آئی لو you تھی ڳیا تہاکوں وی تے نال تہاݙے شہر کوں وی، تے تک مس کریندے پئے ہیں۔ انشاءاللہ جݙاں ہی تساں پاکستان آسو تے ول تساں کوں ملݨ آسوں تے انشاءاللہ تہاݙے شہر دے وچ ول کٹھے انشاءاللہ آپاں ولاگ وی بݨیسوں۔ فائنلی ویور، اساں پہنچ ڳئے ڈی جی خان۔ او، اصل اچ ٻہہ ڳئے اساں ترے بندے، گیئر نہیں لڳدا۔ عجیب ڳالھ ہے یار۔ اچھا نہیں بھائی، میرا دماغ گھمدا پیا یار، کیا وجہ ہوندی؟ ڈی جی خان چلے او پل ڈاٹ تے۔ اچھا، ڈھولا۔ ہر چیز ختم۔ تساں ݙیکھو۔ ہاں، سدھے سدھے پہ سارا کجھ ویور کوں ݙکھیسوں۔ بالکل، ویور we ݙیکھسن۔ تاں تساں ماحول ݙیکھو، بس انجوائے کریندے رہ ونڄو یار، کیا ہے؟ اڄ اساں پوری نا اپݨی کار بھری ٻیٹھے ہیں، ݙیکھو سارے دوست سارے ماحول بھرے ٻیٹھے ہیں۔ ڈی جی خان والے آئی لو you to تھی ڳیا۔ تے ڈی جی خان پہنچدے ودے ہیں، ڈی جی خان دا ماحول نکلیسوں، سارے جیڑھے دوست بھرا ڈی جی خان توں ہیں، سارے سلام تھی ڳیا، لو you تھی ڳیا۔ لو you D G Khan والے، السلام علیکم ڈی جی خان، پہنچ ڳیا یار۔ پتہ عمران بھائی تیݙے اکثر فین ڈی جی خان۔ بہت شکریہ ڈی جی خان والے، اکثر ڈھیر سارے فین ہیں پئے میرے ڈی جی خان۔ تے جلدی پہ ڈی جی خان دی جلدی تک نکلے نے۔ محمد صابر گوٹ فارم، یہ اکثر یوٹیوب پہ، فیس بک پہ آیا ہوتے ہیں۔ یہ ہے وہ فارم جہاں سے بکریاں ملتی ہیں۔ جی تو ویور جو ہے، میں پل سے نیچے، پل دے تلوں نکل کے آ ڳیا۔ تے ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی۔ اساں ہݨ پڄے کنے، عمران بھائی کیڑھی جگہ ہے؟ اے ڈی جی خان ہے پیا سی، باقی میکوں ایندے ناں دا پتہ کائنی کیا ہے۔ جیڑھے ڈی جی خان دے ویور نا کمنٹ وچ ݙساؤ ایندا ناں کیا ہے۔ لازمی ݙسیسو سنگت۔ تے ڈی جی خان تہاکوں کیویں لڳے؟ اساکوں تاں مزے تے لڳے، پہلی واری اڄ گھمدے پئے ہیں تے نال تساکوں گھمیندے پئے ہیں۔ تے ڈی جی خان والے سپیشلی تہاکوں لو you تھی ڳیا تے کمال محبتاں۔ کمنٹ لازمی ݙسیجو کیڑھا کیڑھا بھرا ڈی جی خان توں ہے تے سنگت تہاکوں کیویں لڳدا پئے؟ زبردست بھرا، ڈی جی خان لو you. اے کیڑھا کھمبا ہے سئیں؟ اے پل ڈاٹ۔ اچھا، کچھ مطلب کہ ہماری دیکھنے والی سے ویڈیوز، عمران بھائی کی، حنیف بھائی کی، وہ جو ہے نا تصویریں اپنی پکچر بنوا کے، پکچر بنوا سر، کیسا لگا آپ کو سین؟ تصویراں بنا کے۔ یار، کمال دا سین ہے۔ اور یہ سب سے جو کمال کا سین ہے وہ والا ہے۔ ہے نا، نا، وہ جو گھنٹہ گھر بنا ہوا ہے اس طرح کا جو آدھا گھنٹہ، گھنٹہ۔ گھنٹہ، گھنٹہ۔ گھنٹہ گھر بݨیا کھڑے، بس کمال دا سین ہے، اے پاس وی بہترین ہے، او پاس وی سوہݨا ہے۔ ویور ابھی جو ہے نا، مطلب کہ ہݨ جیڑھا نا آپاں کتھاں پہنچ ڳئے ہوں، آدم ہاؤسنگ سوسائٹی جیڑھی ہے نا ڈی جی خان دی ہے پئی، ٻہوں سوہݨی۔ خوبصورت نظارہ۔ تے اساں کیتے اساں وی وزٹ کریندے ہیں تے نال تساں کوں وزٹ کرویندوں۔ او تہاکوں ݙکھلیندے ہیں، ٻاہروں سیٹیاں مریندے ہیں، مطلب اے ݙیکھو بھئی، کینجھے خوبصورت جی اتھاں کر ٻاہروں ماحول بݨایا سی نے۔ اے رات دیاں جیڑھیاں لائٹاں ہوندین نا، ہے نا، اے رات کوں اتھاں لائٹاں ہوندین تے کمال دا جیڑھا نا سین ہوندے پیا۔ اے پاسوں وی ہے، او مین انٹرنس ہے، او سامݨے سورج دا ویو، اوئے ہوئے کمال۔ تے اے وی چیک کرو سامݨے۔ A few moments later. Viewer, finally جیڑھا نا ہݨ آپاں ہک جگہ تے پہنچے ہیں، جگہ شاہ صدر دین پہنچے سے۔ تے انہیں بھائی کنے چائے اساں پیوݨی ہے، جیڑھا نا کافی دیر دا انتظار کریندے ٻیٹھے ہیں۔ چائے نہ پیوݨی ہے، کھانا کھاوݨے اللہ دے بندے۔ سویرے سویرے۔ او پتہ نہیں کھانا کتنی جگہ تے بݨیا پئے، تاں میں پتہ نہیں کتنے بندے کنوں سݨدا۔ اڄݨ مٹھائی کھاوݨی اللہ دے بندے۔ سر، او تاں تہاݙے کنے انشاءاللہ۔ اڄݨ مہندی لتھی ڳئے۔ کل مٹھائی لازمی ہے انشاءاللہ۔ تے انشاءاللہ بھائی جان کنے کل مٹھائی وی کھوسوں، اڄ فی الحال انہاں دے چاہ پی تے گزارا کریندے پئے اساں، تے انہاں کنوں معذرت کریسوں اڄ، کل انشاءاللہ۔ بھائی ہو سارے، موسٹ welcome. کیونکہ ݙسے 2 وڄے دا انتظار کریندے ٻیٹھن، کیونکہ انہاں لیٹ دی وی معذرت کیتی ہے، کیونکہ سفر اتنا ہئی ول تہاکوں پتہ ہے جگہ جگہ تے ویڈیو بݨیندے بݨیندے ایں واسطے لیٹ تھی ڳئے، تے بھائی جان معذرت کریندے پئے، انشاءاللہ کل ولا۔ تے سویرے انشاءاللہ ٻیٹھی اپݨی۔ باقی جیڑھا نا جتھاں اساں اپݨی منزل تے پڄݨا ہے، اتھاں کر پہنچ چکے سے۔ ساݙے جیڑھے میزبان ہن پئے۔ Welcome. ناراضگی دی پہلے سب توں پہلے معذرت۔ ہاں، پہلے سب توں پہلے لیٹ دی معذرت۔ طارق بھائی، طارق پردیسی، سرائیکی رنگ انہاں the channel ہے۔ ماشاءاللہ سئیں۔ بھائی دے محبت ہن، سب کوں انوائٹ کیتے نے۔ کمال شکریہ، تساں آئے وے، welcome. زبردست، بہت اچھا لڳے، دلی خوشی تھئی ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ کمال شکریہ، اتنا دوروں سفر کر کے۔ اللہ سلامت رکھے۔ تے ویور جیڑھا نا، اندر بسترے لڳے پئن۔ ولاگ دا۔ ہاں، انہیں دا وی بہت شکریہ، جو اللہ کوں رستہ ہوں، لیکن اب پتہ سائیں۔ دھرتی دے سٹار ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کمال محبت ہے، سارے ویورز محبت ہن، تہاݙی محبت ہن، سارا تساں ساکوں خصوصی ٹائم ݙتا ہے، نیاز مند سئیں، کمال محبتاں۔ ویور اتھائیں ویڈیو دا کریندے پئے اینڈ، باقی جیڑھے نا انشاءاللہ اڳلا جیڑھا ولاگ ہے نا، او تہاکوں نیکسٹ ویڈیو ݙیکھسوں۔ تے ہݨ فی الحال اجازت ݙیو عمران بھائی۔ اجازت ݙیو کیا نا؟ نہ، اے ݙے اجازت۔ کیمرہ بند کر بھائی۔ چینل سبسکرائب کر کے نویں ویڈیو نال ملساں۔ اللہ حافظ۔